منی نام علادین چراغ منی تکلسیں شاعری چا پھت پیرو کا گونے ادب در کسانی عادت کتا کسانے افسانہ یارتا بعض جتائیں منگپی سرائیں تو کم میں چارے تو چوکاں ہوتی افسانہ آدھا ہرکاں یک جوابی لفافی امرائی اما ترا گشاں ششمائے تا کہ تی افسانہ چونی اگاں تی کم شرپ پی مبید گڑا ما بگشاں کسانے افسانہ تو انی گوشداری وتی گپاں بیجاں بس 3-4 منٹ کاریں اگاں تھی رضا بی بی گڑا خیر بوانی بنین دو سرال چیئیں یہ سرحال ما بعض تامداریں اور جتائیں سرحال کتا نیکی کار بلے شیئے سرحالا تو بہادر اللہ دتا ہم کت کنے کساس شپ سیبج بیت ارکس چو خرگوش کے وڑا مزاج سرا وابت اچ نیمگا اچ وڑیں روشنائی ظاہر نہت ناگتا برزے لوگی چارمی طبقہ آسی جنبلا ثبوت پدا یکی ککار توار آسی برکینے ہمیں زانک دے گیا کہ بے پرواہیں باڑا والا یا چلوڑ نکشتگ و ابتا آئیے پترشتا گدانی سرا کپتنگ او آس جنبلا ثبوت نی آ مرد سرا او آسے دنبا اچانک آسے گاڑی اللہ توار کو آس کوش اللہ دتا نیم عمرے پٹک کے مزن بروتے جہلے میں نیمے بھیشی سپاہیت دروازے کے دپا اچھتا تو کم میں دیراں سوچ گا لگت او پدا کوٹیا پتر تو آ دلا پہ مرد چا تو بابا وانا کاما گوش دار گایا آسے تہا چا کشت نی پادے بنداتا او آپا پیجار داتے آس کشگے کارندہانی جمادار پیر اولاد بخش دیمات او گوشتے آپرینی تی بہادریا محکمیا تی سرا ہمیں توقع داشتا چا اشیا پد بچکندانا گشتی کم بچار تی راستی نیمے بروت سوچگائیں بہادر اللہ دتہا ہم بچکندت او وتی راستی نیمے بروتا آپ پیشارے داتے دیر رو درت کا صوب لمبا اسپیتی درا بیانا سر ہمیشہ تئی افسانہ شریں بلے لاتے جاگا دوبر چارگ لوٹی تو چوکا کم میں سرا چبوانی کساس شپ سیبج بیت ارکس چو خرگوش کے وڑا مزائے سرا وہابت ان چو بیت نکاں ارکس مانا ایشیں کہ پولیس والا ہوں اب تکتا بیدا ہاں ہوتی ڈوٹی سودا نہیں آتا میں مردم یہ سرپت بوا کہ میں ملکہ شریں نگے بانی او فان پائی خنق نبی اشیا بابل چوش بکا کساس شپ صحیح وجہ ارکس چو خرگوش کے وڑا مزائے سرا واب نہیں سر شپ ندارے کے مردم وہ واب با او ایچو کمو چو بیمانے تو بلے کمو ہی وڑی بکانا کساس شپ صحیح وجہ لاتے چو خرگوش کے وڑا مزائے سرا واب لاتے تیارو ساجوا نی دیما برو اچ نیما روشنائی ظاہر نیت ناگتا بیدار تئی مطلب چی کہ میں ملک انچے بل پھٹکنک بھی روک میں روشنائی نہ دیا اے وڑ نئے وجہ اے شپا و مردم بلپا کشاں منی دوست کھلے مردم چوشیں سرفت ہی نہیں کہ تی ہی نکتہ سرفت بے بان ہاں ہمیں سرفت بان کہ میں کرا ہرا بھی بل پھٹکنک بھی تو چوکاں اسی جندہ ہوا کش بلب کے روکنے تو اڑائیں نامے کر کے فائدہ چاہیے دیما برو ناگتا برزے لوگی چارمی طبقہ آس سے جنبلا سوی
پتہ یکیے ککارے توارے آسے برکینے بیزا تچو کئی شروع بھی تھا تو چی گوشے اما ہوتی تاک بندے تا یہ گپا مشہور بے کنے کہ میں مالو کسانی گپانی سر تچی ہے اوش رو انہا وجو چوش بیت نہ کھاں یہ قومی ادب دفتر ہیں سرخ آفتاب نہیں وجہ یہ افسانے تخلیقی کوشش تھی من بس آسے نہ دارگا آرگ لوٹ گئے تھا تو اسی تو کا دل جمیہ سرفد مردمیہ بدلہ انچی کردار خار گئے آئیو کسانے کا پیے سر سچے آئیے اوش رو نظام اچھی بھی کنا اگر اما تی جاگا بیتے نا یہ جاگا اس طرح انچی کردار یار تگا یا یہ گب جت گا تا کہ آئیے راجی لوٹ گیشتر پورا کھوتے نا آئیے یہ گشتگا کہ اڑے چوشیں آس ماں باز دیس تک انی رواں گھر کی کھنا کھلانے یا کہ یہ وڑ گشتگا کہ اڑے ادا آس ماں سچنی شدت مردمانی فرو پھگنڈائیں وجہ آسا وا لوگ گپتگا تو دیما برو آخر مردم چوشیں سوچ پرچہ ہرکنا زانک دے گیا کہ بے پرواہیں باڑا والا ہی چلوڑ نکش تک وپتا ہے پترش تک گدانی سرا کپاں او آس برانز گیت یہ تو چیل لکھتا کہ ایک مردم یہ چلو نکش تک وپتا مالوکانی دیما ردی مثال آ رکھا ہے تاکہ آؤں ایوڑی بھی سدی بکنا انہیں چلڑے گپا پورے یہ دل کھاں نہیں کہ پشکپی چلڑ نہیں کہ لوٹی آس او نہیں تو دیما برو آس خوش اللہ دتا کے نیم عمرے پٹک کے مزن بروتے جہلم نیمے پیشی صفائیے دروازے کے دپا اشتات او کم میں دیرا سوچتے سوچ کنگا لگ گیا آس کشو کے سوچ کنگ پیش مدار آئیے خاریں بس ہاتھ سے کشگ واجہ چائشیا قصہ زور ماں گڑا چی بیتا اشیا چی آس کشو کے کمزوری ظاہر بے گئے گڑا آس کشوک اللہ دتا پیر جمادر پیر اولاد بخشے گپو ترانے مو کجا رسید بچا آیا نی گپ پاوانی دفترام بیت کن تو دیما برو آس کشو کے کارندہانی جمادار پیر اولاد بخش دیما کنزت او گشتے آپرینی تی بہادریا محکمیا تی سرا ہمیں توقع بیتا چائشیا پد بچکندانا گشتے بچار تی راستی نیمے برو سوچا گئیں بہادر اللہ دتا ہم بچکندے تو آپ پیشارے وتی بروتاں جتے زانا یہ روکی بروتانی گپ ضروری ہے واجہ ای من افسانے تہا کندنے کے واسطہ مان کو تھا وتی پرز پورا کنگا یک انچے مردمی ہے دلگوشی پدرا کنگ بہ گئیں کہ آئیا وتی بروتانی سوچے کے سامانیس منی گپا زور اے گپے جندہ کش وادی کے لوگ نہ ست کا گوڑا مرد بروتا آنس دے کے ضرورت چی واجہ یہ کندنے کی گپے بچا آوا چون ہم بیتکاں کہ مردم کھوجا وعدہ کندی ہما وعدہ کہ فریشان مبی تئی دلا آسے گپے خشگا چے مردمانی فریشانی دور نبی ظاہریں بھی بچا مردمی کے غل بھی آوستر وط کندی نی تو چوکاں ای خلم ازور اما کے اما ایڈٹ کتگاں ترہ گشتگاں اما مارک بکاں پدہ تئی آئیا سرا چپوان منا فیش دار قصاص شپ صاحب اجوید واہ لاتے مردم جو کرگوش کے وڑا مزائے سرا وابت او لاتے تیار و ساجوت زبردست نی مردم زان کہ تو افسانے وان گئے باز وش دیما برو ناگتا یک لوگی چارمی طبقہ کسیا ککھار کت آس ماس نیست شدت مردمانی پرپکنڈائیں اشیا گشانا بہادر قوم بچا یک قوم یہ بہادری تو ظاہر خانہ گئے کہ آسا ہچ نہ سمجھی باز وش دیما برو
آس کشوک اللہ دتا نیم عمر پٹک کے جہلم نیم پیشی سپاہیت آس کشوکیں کارندہانی جمادار پیر اولاد بخش دیمہت او گوں آئیا گوشتے آپرینے تی بہادریا محکمیا تی سرا ہمیں توقع بیتا بالکل اللہ دتیا بچکندت او بچکندانا آپ پیشارے ہوتی راستی نے میں بروتا جتے زبردست. دور آسمان لمبا صوب اسپیتی درا بیانات نی برابری نیتی افسانہ تا ہچ کمزوری ماننیست اشیے تا خواہ میں بالکل بہادری تو ظاہر کنگائے زبردست چیزیں نیتو کو تا نی انشاءاللہ تئی یہ افسانہ تا ہچ نزوری ماننیست نی قومی ادب تئی استیں افسانہ پا دل جمی و سرجمی چاپ کام. نی بلے ایوک منی نہیں جی جی منی ہوتا ہی نا اما شمیں امراداری کھنا انشاءاللہ ای ادارہ شمیں افسانہ نگرانی کی وجہ بالکل مشہد کنا بالکل ترا اجازت وجہ اللہ تی سرے خیر آپ کا.